حمد و ثنا، مٹھے محبوب دی سوہݨی ذات تے ہدیہ درود و سلام پڑھݨ دے بعد میرے واجب الاحترام بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، دلی دعا ہے جو اللہ سوہݨا حق اور سچ آکھݨ دی توفیق نصیب فرماوے۔ اللہ پاک اساں ساریاں کوں قرآن پاک پڑھ کے، قرآن پاک سمجھ کے، قرآن پاک تے عمل کرݨ دی اللہ سوہݨا توفیق نصیب فرماوے۔ ماشاءاللہ میرے پیارے بھائی، بھائی محمد شعیب صاحب، ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا ساؤنڈ چلیندے پئن۔ اللہ تعالیٰ انہاں دے زندگی دے اندر، رزق، مال، جان دے اندر رب تعالیٰ برکتاں عطا فرماوے۔ جیڑھا ٹائم ݙتا ڳئے، انشاءاللہ تعالیٰ اوندے مطابق ختم شریف پڑھا ویسی۔ تے آپ حضرات کوں میں گزارش کریساں، اے جیڑھے گوݙے کھڑے کیتی ٻیٹھے تے کٹھے تھئے ٻیٹھے ون، اے ادب دی محفل ہے، ادب نال پلتھی مار کے سوہݨے دے ذکر دی محفل ہے۔ سکون دا ٻہو، میں اللہ دا قرآن پیش کرݨے، سوہݨے نبی دا فرمان پیش کرݨے۔ میں پہلے گزارش کیتی، اگر کوئی جملہ، کوئی ڳالھ سمجھ آ ونڄے، سبحان اللہ دی نیاز ضرور پیش کریسو۔ حضرات محترم، اے ایصال ثواب دی محفل ہے، قرآن خوانی دی محفل ہے، قل خوانی دی محفل ہے۔ میں عرض کرݨا چاہنا جو جیڑھی اماں بی بی دنیا توں ٹر ڳئی ہے، دلی دعا ہے اللہ سوہݨا اس اماں صاحبہ کوں سیدہ خاتون جنت پاک دی چادر تطہیر دا سایہ رب تعالیٰ نصیب فرماوے۔ اور جنہاں دے ماں باپ بھی دنیا توں ٹر ڳئے، اللہ انہاں دی کامل بخشش و مغفرت فرماوے۔ جنہاں دے ماں باپ زندہ ہن، اللہ تعالیٰ انہاں کوں عمر خضری نصیب فرماوے۔ توجہ کریسو، تمہید اچ نہ ونڄاں، بالکل بغیر ہی کہیں تمہید دے تقریر شروع ہے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ تعالیٰ علیہ ہک ݙینہہ اپݨی اماں دے کول آئے، آ کے آکھݨ لڳے، اماں، اڄ میکوں کھیر دا حق معاف کر، میں اللہ رب العالمین دی تلاش اچ وینا۔ سبحان اللہ۔ رب دا قرب حاصل کرݨ واسطے وینا۔ اگر بندہ رب دا قرب حاصل کرݨا چاہوے تاں اللہ فرمیندے، ونحن اقرب الیہ من حبل الورید، میں رب تہاݙی شہ رگ توں وی زیادہ نیڑے ہاں۔ سبحان اللہ۔ لیکن جیکوں قرب نصیب نہ تھیوے، جیندے دل دے اندر او کیفیت وی نہ ہووے اللہ دا قرب حاصل کرݨ دی، تاں ول او اپݨے نصیب کوں آکھے۔ تو بہرحال حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ اپݨی اماں سئیݨ کوں آہدن، اماں میکوں اجازت ݙیو، میں سفر کرینا، تنہائی دے وچ وقت گزار کریں، میں رب دی قربت حاصل کرݨا چاہنا۔ اماں نے اپݨا حق، اپݨے کھیر دا حق معاف کیتے۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ ٹر پئے، جنگلاں وچ ڈیرے لائے نے، آبادی کنوں ٻہوں دور چلے ڳئے۔ ہک ہفتہ نہیں، ہک مہینہ نہیں، ہک سال نہیں، بلکہ پردیس دے وچ تنہائی دے عالم دے اندر ایویں جناب 10 سال حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ گزار ݙتے۔ جیڑھے مقصد واسطے آئے ہن، جیڑھے رنگ دا اللہ دا قرب حاصل کرݨا چاہندے ہن، اوں رنگ دا قرب نصیب نہیں تھیا۔ تھک ہار کے جوان واپس ول آئے۔ جݙاں گھر پہنچے، اماں ٻڈھڑی ہے، ضعیفہ ہے، آ کے سلام کیتس، اماں دے قدم چمیس، اماں دے نال ٻیٹھے، مٹھے مٹھے ٻول ٻولیس۔ ماں پچھݨا کریندی ہے، پتر حال ݙے، جیڑھے مقصد واسطے ڳیا ہاویں، کیا بݨی؟ اماں، جو میں چاہندا ہامی، جتنا میں رب دا قرب حاصل کرݨا چاہندا ہم، میکوں اوں رنگ تے اوں انداز دا قرب نصیب نہیں تھیا۔ اماں کنڈ تھپی ہے، فرمایا، پتر گھبرا نہ، جو تیرا نصیب ہے تیکوں مل چکا ہے۔ توجہ ہے نا؟ سبحان اللہ۔ اے میں اپݨا خلاصہ کلام بیان پیا کرینا تاکہ اڳتے میں آسانی نال تہاݙی خدمت وچ پیش کر سڳاں۔ اماں نے تسلی ݙتی ہے، فرمایا، پتر مونجھا نہ تھی، جو کجھ تیرے نصیب تے مقدر وچ ہا، رب نے تیکوں عطا کر ݙتے۔ تو پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ بھی رب دا شکر ادا کیتے، آپ بھی ٻہہ ڳئے۔ رات دا ویلا آئے، توجہ ہے نا؟ سبحان اللہ۔ سیاݨے لوگ ٻیٹھے ہو تو تساں آپ آہدے، ایرا چنڳا ہووے تاں اتے عمارت سوہݨی بݨ ویندی ہے۔ سبحان اللہ۔ اے میں ایرا ٻدھے تے اڳاں ہݨ میکوں سݨویندے چس آسی، تہاکوں انشاءاللہ سݨدے چس آسی۔ ذرا گونج پا کے آکھو تو سبحان اللہ۔ سبحان اللہ۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ، رات دا ویلا ہے، اماں پکار کے آہدی ہے، ٻچڑا، میکوں پاݨی پلاویں آ۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ اٹھ مشک دے نیڑے آیا، بابا جی مشک چا کے ݙٹھی نے، مشک خالی ہے، گھر وچ پاݨی موجود نہیں، اللہ دا ولی ٹر پیا۔ سبحان اللہ۔ مشک چاتی ویندے چیندے، سفر کریندے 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 دریائے دجلہ دے کنارے تے آئے۔ مشک پاݨی دی بھری ہے۔ جݙاں مشک پاݨی دی بھری ہے، ایویں چلھوں پاݨی دا بھرے نے، مکھ پاݨی دا بھرے نے، منہ نال لائے نے۔ ادب اجازت نہیں ݙتی، پیار اجازت نہیں ݙتا۔ بایزید کیا پیا کریندے؟ اماں پاݨی منگے، پہلے اوکوں ݙیندے آ، تیکوں اپݨی لڳ ڳئی ہے۔ جݙاں اے دل وچ خیال آئے، جوان پاݨی ولدا واپس پلٹ ݙتا ہے، مشک پاݨی دی چا کے ٹر پئی ہے۔ سفر کریندا کریندا گھر وچ پہنچا ہے، جݙاں گھر آیا ہے پاݨی چا کے، اللہ اکبر، اے پاݨی دا پیالہ جوان مشک نالوں بھریا ہے۔ جݙاں پاݨی دا پیالہ چا کے اماں دے کول آئے، سراندی کول پہنچے، کیا ݙیہدے، اماں کوں نندر آ ڳئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرات محترم، نے سراندی دے کول کھڑے، عقل آکھے بایزید جگا چا، ادب آکھے متاں اماں دے آرام وچ خلل آوی، رب ناراض نہ تھی ونڄی۔ عقل آکھے سردیاں دی رات ہے، کیڑھے رنگ نال رات گزریسیں؟ ادب آکھے او ویلا یاد کر، اڄ توں تاں ہک سردی دی رات نہیں برداشت پیا کریندا۔ ذرا ݙیکھ تاں سہی، تیݙی اماں تیݙی خاطر کتنا سردیاں دیاں راتیں برداشت کیتیاں، کتنا راتیں دے اندر تیݙی اماں تیݙے واسطے تیݙی محبت دے اندر سردیاں برداشت کریندی رہ ڳئی ہے۔ عقل آکھے بایزید ساری رات جاڳݨا پوسی آ۔ ادب آکھے نہ جگاویں، تیݙی اماں تیݙے پیار دے واسطے کئی کئی راتیں جاڳدی رہندی ہے۔ حتیٰ کہ جوان ساری رات ایویں پاݨی دا پیالہ چا کے سراندی کول کھڑا رہ ڳیا ہے۔ اللہ اکبر، جیں ویلے وݙے ویلے the time تھئے، تہجد دا ویلا آئے، ماں وی کوئی عام نہیں، تہجد پڑھݨ والی ہے، پنج وقت دی نمازی ہے، صوم و صلوٰۃ دی پابند ہے۔ اللہ اکبر، جیں ویلے تہجد دا ویلا آئے، اماں اٹھی ہے، کیا ݙیہدی ہے، پتر پاݨی دا پیالہ چا کے آیا کھڑے، پتر پاݨی دا پیالہ ہتھیں پاتی کھڑے۔ حضرت بایزید بسطامی سرکار دی اماں ݙیکھ کے آہدی، ٻچڑا کیڑھے ویلے دا کھڑے؟ اماں جݙاں پاݨی منگیا ہامے، مشک پاݨی توں خالی ہئی، دریا توں ڳیاں پاݨی بھر آیاں، ہوں ویلے پاݨی دا پیالہ ایویں پاتے وی تہاݙے کول آیاں، تہاکوں ݙٹھے وی تہاکوں نندر آ ڳئی ہے۔ میرے ادب اجازت نہیں ݙتی تہاݙے آرام وچ خلل ݙیواں۔ ماں ہوں ویلے دا پاݨی دا پیالہ چا کے کھڑا رہ ڳیاں۔ اڳوں ماں وی تاں ماں ہئی، فرمیندی ہے، پترا، پاݨی دا پیالہ رکھ ݙے، آ میرے کول آ۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ اماں دے کول آئے۔ ماں نے پتر دا متھا چمے، سر تے ہتھ رکھے، آسمان تے منہ کر کے آہدی، میرا اللہ، میں وی ایندے تے راضی ہاں، توں وی ایندے تے راضی تھی۔ اے میرا کریم مالک و مولا، جیویں میرے پتر میری خدمت کیتی ہے، میرا ادب کیتا ہے، میرا احترام کیتا ہے، میرا حیا کیتا ہے، کریما، میں تہاݙے دربار وچ ایں خدمت تے ادب دا صلہ ایہو کجھ منگدی ہاں۔ میرا اللہ، مہربانی فرما، میرے پتر کوں مقام ولایت عطا فرما۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ سبحان۔ میرے پتر کوں مقام ولایت عطا فرما چا۔ لوکاں پچھا، بایزید، اے ݙسا، کہیں کوں ولایت ملدی ہے چلے کٹݨ دے نال، کہیں کوں ولایت ملݨی ہے مرشد دے قرب دے وچ ٻہݨ دے نال، تیکوں ولایت کیویں ملی ہے؟ آپ فرمیندے ہن، میکوں ولایت ملی ہے میری اماں دی دعا دی برکت دے نال۔ اے لوکو، جݙاں ماواں ٹر ویندن، انہاں کنے پچھو، گھر دی رونق مک ویندی ہے، سکون مک ویندے، گھر دی لذت مک ویندی ہے۔ اللہ کرے کوئی کہیں دے معصوم یتیم نہ تھیوے، اللہ کرے کہیں دے معصوماں کوں کوں در در دیاں ٹھوکراں نہ لڳن۔ اللہ کرے کہیں دے معصوماں کوں در در دے دھکے نہ جھلݨے پون۔ جݙاں معصوم یتیم تھیندن، گھر دیاں رونقاں مک ویندن۔ کوئی کݙوں جھڑک ݙیندے، کوئی کݙوں جھڑک ݙیندے، کوئی کݙوں دل ݙکھیندے، کوئی کݙوں دل ݙکھیندے۔ ایں واسطے میرے ویرو، میں پڑھدا رہنا کہ توں ݙکھ ونڄ پچھ انہاں ٻالاں توں جیندے ٻال یتیم ہن پیو ماء کائنی، ودے دھکے کھاندن جا جا تے، کوئی سکھ دا ملدا ساہ کائنی۔ ہوندے رشتے دار ہزاراں ہن، ݙیندے رہݨ دی بزمی جا کائنی۔ پیو ماء دے نال توں لڑ کھڑدے، تیݙی اکھ وچ شرم حیا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی سلامت ہو، اللہ اکبر۔ جیڑھے ہنجواں دی ویل ݙیندے پئے ہو، اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ تنقیدی تقریراں میں نہیں کریندا، فرقہ واریت والی ڳل میکوں نہیں آندی۔ محبت والا وعظ کرݨے، نفرت والا وعظ نہیں، محبت والی تقریر ہے۔ او حضور دے غلامو، اللہ اکبر۔ میرے نبی فرمائے، ماواں دے قدماں تلے جنت ہے، پیو جنت دا دروازہ ہے۔ او سرکار دے غلامو، میں اللہ دا قرآن پڑھی ڄلنا، جیکر قرآن سݨ کے دل ٹھر پووے، سبحان اللہ دا حق نہ رکھائے۔ سݨو اللہ دا قرآن، پیو ماں دا شان کیڑھے رنگ نال بیان ہے۔ فرمایا، يسألونك ماذا ينفقون، قل ما أنفقتم من خير فللوالدين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، یا رسول اللہ۔ حق چار یار۔ یا زندہ باد۔ ماشاءاللہ، پتہ نہیں قرآن تے نہ ٻولیسو تاں ول کݙاں ٻولیسو۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن ہاں ٹھریندے نا، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ اللہ پاک قرآن دے اندر فرمائے، يسألونك ماذا ينفقون۔ محبوب، جݙݨ تہاݙے کولوں اے پیسے والے لوگ سوال کرن، دولت والے لوگ سوال کرن، پیسے والے جاگیراں والے لوگ پچھن، سوہݨا، اے ݙساؤ، اللہ جو ساکوں مال ݙتے، کتھاں خرچ کروں؟ اللہ دولت جو ݙتی ہے، کتھاں خرچ کروں؟ اللہ اکبر، رب ساکوں جائیداداں جو ݙتی ہیں، کتھاں خرچ کروں؟ اللہ فرمائے، قل ما أنفقتم من خير فللوالدين۔ محبوب، انہاں کوں فرما ݙیو، انہاں کوں اعلان کر ݙیو، اگر اپݨے مال دی خیر چاہندے وے، اپݨے مال دی چنڳائی چاہندے وے، اپݨے مال دی بھلائی چاہندے وے، ول تہاݙے اتے حق ہے، تہاݙے اتے لازم ہے، سب کنے پہلے اپݨا مال اپݨے پیو ماں تے خرچ کرو، اپݨی اماں تے بابے تے خرچ کرو، اپݨے والدین تے خرچ کرو۔ اوئے میرے ویرو، ارمان تاں اوں ویلے لڳدے، جیڑھے ویلے پتر لکھ لکھ روپے دا موبائل چا ٹردے اپݨی بھوت پرسنالٹی بݨاوݨ واسطے، اوندے ابے دے سر دا پٹکا ݙیکھݨ دا نہیں ہوندا، اڄاں آہدے میݙا دعائیں قبول نہیں ہوندیاں۔ ارمان تاں اوں ویلے لڳدے، جیڑھے ویلے پتر 50-50 ہزار